अस्सलाम वालेकुम डियर स्टूडेंट्स जी हम स्टासु टीचर्स स्टासु मरकरे सलमान शाल स्टूडेंट्स मुंगा द वेब डेवलपमेंट कोर्स शुरू करे दे डेर ज़्यादा इंटरेस्टिंग दे सुबह चिकड़ी के ना डेर ज़्यादा इजी होंगे इंटरेस्टिंग होंगे वीवर्स मुंग चिपरुन से कड़ी हूँ सिर्फ वेब डेवलपमेंट इंट्रोडक्शन हो और बिया टाइटल मुंगा जोड़ करे हो और लगे बॉडी मुंगा डिस्कस करी हो बस चीजें नन बमुंगा अवलने करता कहो चीज़ मुंगा कम टेक्स्ट सॉफ्टवेयर दे तो स्मार्टफोन भी लोग ना चीज़ तेरे पर अखबार टेक्स्ट सॉफ्टवेयर इस्तेमाल की मुख्तलिफ किस्म सॉफ्टवेयर जी नो मुझे कम सॉफ्टवेयर इस्तेमालो अगर रगेनुम दे सबलाइम नन बमुंगा सबलाइम डाउनलोड करो सबलाइम बा एक्टिवेट करो और अगर बाद बमुंगा पबाड़ी की कार करो नो राजू टूल नमक की बमुंगा राजू गूगल की बमुंगा दे की टाइप को फ्री डाउनलोड सबलाइम तब एंटर को देखिए बमुंगा से पहले डाउनलोड सबलाइम तब बमुंगा डाउनलोड को या बा किधर बमुंगा डाउनलोड शी के नाम बमुंगा राजू एक डाउनलोड सा देखो गुड़ा डाउनलोड सगालम पढ़ी की बमुंगा और को सबलाइम मा ऑलमोस्ट डाउनलोड शवेरी चलते हैं बराश है ये बन डबल क्लिक करें मुंग क्लिक को यस बिया बराशु दिन बाद मुंग क्लिक को नेक्स्ट बिया बराशु नेक्स्ट बिया इंस्टॉल और फिनिश नो पर दे तेरे कमांड निमुंगा सबलाइम सॉफ्टवेयर इंस्टॉलेबल इशू सॉफ्टवेयर को इंस्टॉल शो बस दिन बाद जो है जे रजूल अखबार सॉफ्टवेयर ओपन कवल वाला निमुंगा सॉफ्टवेयर संग ओपन करो अरे पर मुंगा राशु स्टार्ट था और देखो गोरे देखो मुंग से रागरी दे सबलाइम टेक्स्ट 3 तब क्लिक करें तो मुंग से बदल सबलाइम अगर कम सॉफ्टवेयर चले यहाँ पर ओपन चाहिए अच्छा जी सबलाइम मुंगा इंस्टॉल को पर सबलाइम की टैग वर्को फॉर एग्जांपल HTML तो ये सिर्फ HTML का मात्र मुकम्मल टैग राजी मुंबरा तो ओपन टैग राजी मुंबरा था क्लोज टैग राजी तो आप मुंगा संग चल को मुंबरा वगैरह पर पहला व्यू था व्यू की बाद हम साथे सिंटैक्स से बराशु दा HTML चिक दा अक्सर चिक ऑफ ही कना चिकला मुंगा सबलाइम इंस्टॉल को नदी कि दा HTML चेगा चिक ऑफ ही हम बराशु सिंटैक्स दा चिक ऑन को वजह मुंग कम कोडिंग को नगबा ऑटोमेटिकली राजी लगा संग को रे होता है मा कोडिंग स्टार्ट को हमने को HT मा सिर्फ HT लिखो HTML ला रे एंटर का दोस्त मुकम्मल दा HTML सुनो बेसिक टैग्स ही दोस्त आगा राला देखिए जब मुझे टाइटल दे जल्दी के मंग वर्क वाली शो टाइटल फॉर एग्जांपल मा वर्क को बेस्ट पर खेला बेरा जो मंगा बॉडी था ना मंगा पूर्ण करे होगा ना बॉडी की मंगा पूर्ण H1 H2 H3 करे हो नंच मंगा राजू कम करता वागा जो मंग सर दे जिमंगा HTML की फुल टेक्स्ट अंडरलाइन को संगा या मंगा इटैलिक को संगा मंगा बोल्ड को संगा या मंगा लगे ने पैराग्राफ संग जोड़ो सही ना बल्क पॉइंट मंगा पखल HTML की फोटो संग वर्क हो दावा मंगा नन्हे क्लासी नोटास वो तफावर बंदी को रे इंशाल्लाह इस दबे के और नए पॉइंट जमंगा रे चेयर मंगा पखल टेक्स्ट बोल्ड को संगा परफेक्ट इंस्टीट्यूट बटखेला दल तरालम मैं क्लिक को सेव रामा सेव को पर डेस्कटॉप पर दी जमन कोडिंग दे फॉलो करें राबशु ओपन विद क्लिक टू ओपन विद गूगल क्रोम रासु करे जमन का कम वेबसाइट हो जमन कोडिंग यहां पर देखिए रा रही परफेक्ट इंस्टीट्यूट चले यहां से रे नरे रे जो बोर्ड कवर कॉलम जमन को संग चल को राबशु वापस पर सिंटैक्स था और देखिए हम गलती की वर्क बी बोल्ड पर हम इस्तेमाल हो बी टेक हां बी
دلته اوس راشه واپس بی کلوز کړه. صحیح شو؟ ورې بی واپس په خپل باندې کلوز شو. دا اوس سیو کوي کنټرول پلس اس باندې سیو کوي راشه واپس ګوګل ته ګوره وتا سو F5 پریس کوي یا پریس کوي ریلوډ ما پریس کوي F5 دا ټیکسټ زموږ سره بولډ شو. دینه بعد زم چیرې زو دا ټیکسټ اټالیک کول غواړم. موږ ټیکسټ څنګه اټالیک کوو ګوره ورته د دې لپاره موږ استعمالو آی. تاسو ما مخکې خبره کړې و چې چاله ام اس ورډ ورزي چې ام اس افیس په سیمه نو کې زده کړی کنه دا غیر نه بعد هغه هر یو پروګرام کوي ته کورالډرا کوي که فوټوشاپ کوي که اټوکیټ کوي که ویب ډیولپمنٹ کوي که السټریټر کوي کنه نو ته هغه پروګرام اساني ولی څومره هم بیسیک کمانډ دي هغه موږ په ام اس افیس کې زده کړی. دا شانتي دا بولډ کمانډ شو انډرلاین شو اټالیک شو دا ټول په ام اس ورډ کې هم پراته دي. نو ما پریس کو آی دلته کې ما آی ټیګ ورکو دا ګورئ پرفیکټ انسټیټیوټ راغی څنګه لري اټالیک فارمیټ کې راغی. ها تاسو ګورئ کنه دا بولډ والا کم ټیک چې دا ما په یو لاین کې لیکلې دی او اټالیک والا کم ټیک چې دا مې په بل لاین کې لیکلې دی. صحیح ده چې کله موږ دلته کې دا غي ډسپلی ته راځو په ډسپلی کې سره دا ټول په یو لاین کې راغلي دی. دا وزو بیلول غواړم زم چې نه د په بیل لاین کې راشي او د په بیل لاین کې راشي. نو څنګه چل وکاو موږ دغه لپاره یو ټیک استعمالو او هغه ټیک موږ وایو وی آر ټیک وی آر. صحیح ده وی آر ټیک مې ورکو دا مې سیو کو دلته لما F5 مې کو نو ګوره وتا دا بیل شو او دا بیل شو. د دې نه بعد اوس جیم چې مالا پکار دی انډرلاین. نو موږ بلغه سره موږ څنګه چل کوو انډرلاین لپاره دا به انډرلاین لپاره موږ استعمالو یو ټیک. ها دلته براشه تاسو به پریس کوئ یو انټر کا او مولي کلو فار ایگزامپل پدې کې خلا ملاکن دا مې واپس تاسو کو کلوز کو دا کلوز شو دا کنټرول پلس اس کا دلته راشه او F5 پریس کنو ګوره ورته په خلا ملاکن کې انډرلاین کریټ شروع. خجی د دې نه بعد ما سره زوی مچیره زمونږه دا کم دغه چې دی زمونږ چې کم باډي را دا ګوره باډي وایټ ده کنه زم چې زو د باډي را کلر ورکول غواړم. نو څنګه چل وکاو دلته کې برا شو مونږه باډي ته باډي ته برا شو په باډي کې مونږ یو ټیک استعمال کو بی جی کلر به مونږ استعمال کو زموږ ټیک راغی او دغه ما ورکو فار ایگزامپل پینک کنټرول پلس اس دلته راشه F5 پریس کا زمونږ بیک گراوند ته هم کلر ډیزاین شروع. خاطر نه بعد زویم چې مالا په دې خپل ویب سټ کې فوټو پکار دی. موږ به فوټو څنګه راولو د فوټو د راوستلو لپاره موږ راځو زموږ سره ټیک استعمالي کی IMG او SRC IMG SRC دا بولی کوي انټر په پریس کوي زمونږ چې کوم ایمیج دی لیټ سپوز زمونږ د ایمیج نوم دی mobile.jpg دلته کې برا شو مونږه هغه له باغ شانتي کې نوم ورکو سو mobile.jpg کنټرول پلس اس سیو کا دلته راشه F5 پریس کا نو ګورې ویور زمونږه چې کوم ویب سټ دی هغه ته ایمیج هم اپلای شروع. صحیح ده بس دویم چې راځو د ایمیج ویډ او هایټ سیوا کوم یا کومه نو هغه څنګه چل کوو دلته برا شو مونږ لیکو ویډ अब एंटर को वेट वाला में और को फॉर एग्जांपल 200 पिक्सल px ورکو ها او بیا راغی نه بعد دلته راځم مولکلو هایټ دې هایټ وسونی انټر کا او هایټ مول ورکو 100 fx کنټرول پلس اس دلته کلیک کا F5 نو غوړی هغه چې کوم دی سایز هم ورکوټ شروع. ویورز دا زمونږ د نن کلاس آی هوپ تاسو به خوښ شوي
تاسو په کوم ځای کې مسلې تاسو په کوم ځای کې نه پوهیږئ تاسو خپل کوېسچن په کمنټ کې کولی شئ تاسو اسایمنټ دا شوله چې زه وایم چې څنګه چې موږ بیک ګراؤنډ کې کلر ورکړی دی نو زه وایم چې یاره ماله په بیک ګراؤنډ کې ایمیج راوله نو څنګه چل به کوو د هغې لپاره دا به تاسو وکئ ما ته بیا هغه وټساپ باندې یا ما ته په کمنټ کې راولېږئ خوشحال اوسئ آباد اوسئ السلام علیکم ورحمت الله وبرکاتو